السلام علیکم ناظرین، چوٹی زرین دے وسݨ والے لوگیں واسطے ٻہوں وݙی خوشخبری ہے کہ چوٹی زرین دے وچ جیڑھی وساخی میلہ لڳدا ہوندے، او ایں ٹائم شروع تھی ڳئے لڳݨ، اوندی سیٹنگ تساں ݙیہدے پئے سو تھیندی پئی ہے۔ ماہ رمضان وی ہے، میلہ وت وی بحال ہے، لڳدا پئے۔ تے علاقے والے دوست ساریاں کنے گزارش ہے کہ تساں انجوائے کرݨے۔ اور میں ہاں سارے دوستاں کوں چیزاں ݙکھینا، ابالا کیوں پیا تھیندی؟ خیر ہے تاں مڑا۔ اے وݙے وݙے طوطو آئے کھڑے نے، اے وی ݙکھینا۔ تے تساں آوݨے اور میلہ انجوائے کرݨے اور اتھاں تہاکوں چیزاں ݙکھینا بھئی کیڑھیاں کیڑھیاں چیزیں دا ایں ٹائم سیٹ اپ تھیندا پئے۔ سب کنے وݙا ٻیڑا ہیندے اتے چڑھدوں اور میلہ ہی سارا ݙسسی۔ ارے ساݙا دعویٰ ہے، چوٹی آسو سب کوں پہلے پہلے ایہو ٻیڑا متھے لڳسی۔ کیوں؟ سب کولوں وݙا ہے۔ اتے جو لکھ رہے ہیں اتے سفر کتنا ہے؟ ہاں، سفر کتنا ہے؟ اتھوں کنوں ولا پورا میلہ تہاکوں ݙسسی۔ ولا سارے دوستاں کنے گزارش ہے، ساݙی یوٹیوب چینل کوں یار سپورٹ کیتا کرو، ویڈیو کوں پورا واچ کیتا کرو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پیو تاں تساں دوستاں کنے، فیس بک والے کنے گزارش ہے۔ دوستو، چوٹی زرین دا پہلے پہلے میلہ ساݙے یوٹیوب چینل غفار بغلانی دے اتے۔ اور پہلا میلہ وی لڳے تہاکوں ݙکھیندے رہ ڳیوں، جتنا میلے لڳدے رہ ڳئے، لیکن تساں ساݙی سپورٹ کرݨی ہے۔ انشاءاللہ ڈیلی بیس تے چوٹی زرین دے حوالے، میلے دے حوالے دے نال ویڈیو اپلوڈ کریسوں۔ مزہ تاں ہݨ آسی۔ آہا ہا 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 ہا۔ ہݨ بیک کیمرہ لاؤں۔ مراد متاں ایندے نٹ جاں کائنا لڳے ہوون ڈھاہوں۔ چیک کر رہے تھا۔ چڑھ توں، میں نہیں چڑھدا۔ قابو، قابو ہے۔ قابو ہے۔ آواں پیا۔ آواں، آ پیا۔ اے ہلدی کیوں پئی ہے؟ 250 فٹ the ہے۔ پہلے پہلے دفعہ تو چوٹی زرین ہے، ݙیکھو۔ کتنے فٹ the ہے؟ اے مالک پتہ کیا لڳا؟ ہاں۔ او آکھے ماہ رمضان ہے، ٹکٹ گھٹ تے، کم از کم ٹکٹ 350 روپیہ ہے۔ کیا وجہ 350 ایک؟ 250 فٹ ݙے، اور لا، تو بیک تھی ونڄا۔ ہاں، میں بیک تک ٹوٹل لکھ لینا۔ اے دوستو، تہاکوں ٹوٹل ٻیڑا ݙکھیندے پئے سے کتنا ہے۔ اوئے، ایݙو ہلدا پئے۔ کھڑ، زوم کرنا پیا۔ ہاں، ہاں، ہلا۔ کتنا سیٹاں ہن؟ اوئے نلا چائی اندے نا وی کھڑی کھڑی۔ ادا نلا چاہندا پئے، وزن ہی پاسے تھیندا پئے۔ اے دا تلے سارا سیٹ اپ تھیندا پئے، مارکا ݙیکھ گھنو۔ بالکل اے ݙیکھو اے۔ میلہ لڳدا پئے زور شور دا۔ ساریاں میلیاں کنے ایں دفعہ میلہ زور دا لڳدا پئے۔ اتنا سنگ سرور کائنا آیا۔ ہاں۔ نہ جھولے، نہ اتنا جہاز، ادھر لا دے۔ سنگ سرور تاں اندے کائنی ہے۔ اے ݙیہدے پئے سو مارکا بالکل زبردست میلہ لڳ چکے۔ کل شام کنے انشاءاللہ اسٹارٹ تھی ویسی۔ ویوو، ویوو V20، میرا موبائل گرم تھی۔ کافی تعداد دے وچ ہن پئے اور تساں ݙیہدے پئے سو ٻہوں سوہݨا تے ستھرا میلہ شروع تھیندا پئے۔ انشاءاللہ اے اپݨا میلہ یوٹیوب چینل غفار بغلانی دے اتے تہاکوں ݙکھیندے رہسوں ویڈیو۔ تے تساں فیس بک والے دوست یوٹیوب چینل غفار بغلانی کوں ضرور سبسکرائب کریسو۔ ہݨ ڄل کے تلے لاہے ڄلدے سے اور تہاکوں مارکیٹ پھریندے سے، میلے دا میدان ݙکھیندے۔ اوئے کیوں پریشان تھیا ودی، میلہ ہے، خوش تھی۔ تیکوں ہک دل دی ڳالھ ݙساں؟ ہاں۔ چوٹی زرین ہی زبردست ہے۔ ٹھیک ہے۔ بہرحال ایندا میلہ ہی زبردست ہے۔ ٹھیک ہے۔ اتھاں دے جیڑھے رہݨ والے لوک ہن نا، ہاں، او ہی زبردست ہن۔ ہائے، پتہ کیا ݙساں؟ او ہی زبردست۔ ہائے، او ہی زبردست ہن۔ مجنوں، 10 روپے ٹکٹ، 10 روپے ٹکٹ، جلدی کرو، جلدی کرو، 10 روپے ٹکٹ، 10 روپے ٹکٹ، ٻہوں سستی ہے۔ کیا ہے وے مرے، بندہ ہک کائنی، کیتی 10 دی ٹکٹ لئی ٻیٹھی۔ جیلے بندے سب تک کون ٻاہݨ دے۔ کیویں؟ او چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھڈے ٹھار پلیندا پئی جوانیں کوں۔ اچھا، میلہ کݙاں کنے شروع تھیندا پئے؟ کوئی پتہ نہیں۔ تساں آ ڳیو؟ اسی آئے کھلوتے ہیں، سانوں نہیں پتہ۔ کتھوں آئے ہو چاچا تساں؟ اسی جھنگ توں آئے۔ جھنگ توں، ماشاءاللہ۔ کتواں ݙینہوار شروع تھیندا پئے؟ شروع دا کوئی پتہ نہیں کتنا۔ اچھا، اچھا۔ اے حال استاد، ٹھیک ہو؟ خیریت ہے؟ میلہ شروع تھی ڳئے؟ کݙاں صباحی کنے زیادہ شروع تھیندا پئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں وے گدا، کانچی کتنے دا پیالہ لئی پئی ہیں؟ 10 دا، 20 دا، 30 دا، 40 دا، 50 دا ہے۔ نہ، میں سݨا، تیری دکان چلدی پئی ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ چوکھی ݙینہوار بݨا ویندی؟ پتہ کائنی ہو میں۔ ہݨ ابا نال ہوندے؟ نہ، گودا ہے۔ توں تاں ݙیہاڑی تے رہندی؟ جی ہاں۔ چوکھی؟ پتہ کائنی جتنا ݙیسن۔ ایا۔ میلہ ہی چس چیندا ٻیٹھی، ٹھڈے ہی کھاندا ٻیٹھی ہیں۔ جی ہاں۔ واہ واہ۔ ہاں۔ ہاں استاد جی، پان کیویں لئی پئی، کیا حال چال ہے؟ خیر ہے استاد جی؟ میلے دی کیا پوزیشن ہے؟ اچھا۔ انشاءاللہ۔ ماشاءاللہ کرے لڳے یار۔ انشاءاللہ۔ بالکل۔ بالکل، بالکل۔ اے پان کیویں لئی پئی؟ 30 روپے دا۔ 30 روپے دا پان۔ اچھا۔ سیلون دا پتہ ہے، چل ہک نمبر۔ واہ، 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 واہ۔ یہ شاہ نورانی کے بن۔ واہ۔ خیر ہے استاد جی، ٹھیک ہو؟ فٹ فاٹ ہو؟ میلہ لڳدا پئے؟ یا سائیں، نال خیر دے۔ کݙاں کنے سٹارٹ تھیندا پئے؟ بس اڄ توں سٹارٹ ہے۔ اے جھولے مولے اڄ کنوں کا شام توں سٹارٹ تھی ویسن؟ جی، ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ۔ کیا حال ہے بابا، ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر خیریت ہے؟ ہاں، اے دوستاں کوں پیغام ݙے، چوٹی دا میلہ ہے، آؤ انجوائے کرو۔ چوٹی والا میلہ ہے، لچے بچے سارے اتھے آ ڳئے۔ ہاں۔ انشاءاللہ میلہ چلسی۔ انشاءاللہ۔ تے ٹھاٹھاں والا چلسی۔ واہ جی واہ۔ مندریاں والے، چابی چھلے والے، ٹھپے والے، سارے آ ڳئے۔ سارے نوں اللہ روزی ݙیسی۔ اللہ سئیں رزق ݙیسی، انشاءاللہ۔ بالکل، بالکل۔ ہاں۔ شکریہ رضا جی۔ ٹھیک ہی، تکڑا ہی ہے۔ ݙے حال، میلے دی کوئی بݨدی پئی ہے چس؟ اللہ وارث ہے، اللہ کو پارک۔ ماشاءاللہ، اے شروعات ہے، اللہ روزی ݙیسی۔ ویسے رات دا زیادہ رش تھیسی، ایویں نا؟ بالکل۔ مفتا جھوٹدا بھی پیسے ݙتی ٻیٹھی ہیں۔ پیسے کتنا چڑھایا میں تکوں، ہیں؟ ہاں۔ داند تے چڑھ، تیری مرضی، چس چا۔ گھوڑا، ہاتھی، ہر شے فری ہے۔ واہ واہ۔ ہاں دا۔ میلہ لڳا پیا چوٹی دا۔ ہاں۔ سارے آ ونڄو، سارا کجھ ہے، میلہ وݙے زور دا ہی تھا۔ پہلے والے میلے بیکار ہن، اڄ میلہ ݙیکھ اے۔ اچھا، پہلا ٻیڑا سٹارٹ تھی ڳئے، ݙیہدے پئے سو، اے چالو تھی ڳئے۔ تے ٻال شال تے نکڑے ٻلوڑے سارے جھوٹدے وی پئن۔ تے جیڑھے استاد چلاوݨ والے ہن، انہیں نال وی ڳالھ بات کریندے سے۔ جی، چوکھی ٹکٹ رکھی پیو استاد جی۔ 50۔ اچھا، کیرلے اڄ چالو کیتے وے؟ ہاں جی۔ اڄ۔ ادا جوکا چالو تھی ڳئے، تساں ݙیہدے پئے سو اے ماحول سارا سسٹم۔ کیا حال ہے گودا، ٹھیک ہی؟ خیر ہے، خوش ہی؟ خیر ہے، الحمدللہ، فٹ ہو؟ آپ چکر لیندا؟ صاحب تاں چکر لیندے ودے ہیں، نکلن جو نا ہݨے کور لائی ودے ہیں۔ ماشاءاللہ۔ مطلب کہ جیڑھا ماحول ݙکھلیندے ودے ہیں۔ واہ واہ۔ تے ٻہوں کافی جنا پرجوش تھئے پئن، جیڑھے وی آئے ودے نا ٻال نکڑے، تے ٻہوں جنا خوشی انہیں کوں محسوس تھیندی پئی ہے۔ تے تہاݙی وی مہربانی ہے، اتھاں پہنچ ویندے وے ہر میلہ جنا، جیڑھے وی ویور ہن نا تہاݙے، اساں انہیں کوں ایہ وی گزارش کریں کہ جنا غفار بھائی دے چینل کوں تساں سبسکرائب وی کریسو تے اور نال ایندے جنا مزید وی اڳوں شیئر کریندے رہو۔ ولا ایں میلے دا ݙسیسو تساں لازمی آوݨے سارے وسیب والے۔ میکوں پتہ ہے کݨکیں دے وچ گار ہوسن، لیکن شام دا نکل آیا کرو میلے تے۔ اے انہیں دی جنا ٻہوں محبت ہے۔ ہاں۔ جیڑھے وی ہن نا اتھوں دے ساݙے سرائیکی نا، بالکل۔ جوں ہی اپݨا میلہ اے ثقافت شروع تھیندی ہے نا چوٹی زرین دی، خیر چلو ݙینہہ دا مصروف ہوندن، رات ہی اتھاں جنا نکل آندن سارے جیڑھے وی۔ بالکل، انشاءاللہ اوسن، میلہ جݨ شروع تھیندا پئے، میلے کوں زبردست انجوائے کریں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شکریہ۔ کیا حال ہے چھوٹا، ٹھیک ہی، خیر ہے؟ کتنا ٹکٹ بھری ٻیٹھی؟ کتنا ٹکٹ بھری ٻیٹھی؟ 50۔ 50، واہ بھائی واہ۔ کیا حال ہے دا؟ ٹھیک ہو؟ خیر ہے، خوش ہو، فٹ ہو؟ خیر ہے گودا؟ میں نا نکڑے ٻالیں کوں انجوائے کرویندا ودی۔ ہمت ہے، ہمت ہے، ہمت ہے۔ اے گودا چلدا پئے۔ پہلا ٻیڑا سٹارٹ تھیندا پئے، ٻال ٻلوڑے وچ آ تے ڳئن کافی تعداد وچ۔ خیر ہے، خوش ہی، تکڑا ہی۔ 60 روپے، 60 روپے، 60 روپے۔ تو ماشاءاللہ ٻہوں لمبی چوڑی بازار سجائی ڳئی ہے اور میں تہاکوں ݙکھیندا وی ہاں ویڈیو دے وچ پوری۔ تے سب توں وݙی ڳالھ ہے نا، اتھاں جیڑھا نا ٹھیکیدار دی طرفوں، انتظامیہ دی طرفوں جیڑھیاں اے ڳلیاں بݨیاں پیاں ہوندیاں نا، گرمیاں دی وجہ کنے ہک تاں دھوڑ مٹی زیادہ ہوندے، لیکن انہیں ماشاءاللہ ٻہوں چنڳا انتظامات کیتے کہ اتھاں پاݨی سٹیندے پن، ترکا کریندے پن۔ نیڑے ݙیکھو، انہیں ڳلیاں دے وچ ترکا لڳا پئے، جیندی وجہ کنے دکاندار حضرات پریشان نہیں تھیندے۔ تو اگر اے ویڈیو تہاکوں پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل غفار بولانی کوں ضرور سبسکرائب کریسو، نال کمنٹ وی کریسو۔ جیڑھے فیس بک پیج دے اتے جیڑھے دوست ݙیہدے پن، انہیں کنے گزارش ہے کہ تساں یوٹیوب چینل دے اتے اوسو اور کمنٹ وی کریسو، چینل کوں سبسکرائب وی کریسو۔ انشاءاللہ میلے دیاں روزانہ بیس دیاں ویڈیو یوٹیوب چینل دے اتے اپلوڈ کریندے رہسوں۔ شکریہ۔